نابي خدي مازون دلوان البي محاضرة ما قلت إن شاء الله مبحث كينه مبحث VLSM كين VLSM معناه variable links subnet mask variable links subnet mask يعني هم دي جمارة كا subnet كين كا subnet mask واني variable بيت variable بيت معناه شيء يعني subnet mask السبنت كي والسبنت كودي بيتا غورين باشا اگر ما 4 سبنت هبن معناه 4 سبنت ماسك جواز ما هبن 4 سبنت ماسك چوای جواز ما هبن وقتی ما فيكسد لينك سبنت ماسك چت کر آن سبنیتینگ ما چت کر ابا FLSM آن فيكسد لينك سبنت ماسك سبنت ماسك همو سبنت ها وکیه سبنت ماسك همو سبنت ها وكيه يعني بنمونه وقت ما دوبت الهوستي كربانا نتورك دوبا 4 سبنت شبه و 4 سبنت ها سبنت ماسك همي ها دا چند بیتن سبنت ماسك همي ها دا وكيه بیت اگر تا کلاس سی بربا دا سبنت ماسك همي ها چند بیت 255 255 255 292 دا بیتن چونکه دو بت مید برید بتا 128 و بتا 64 292 بیت هر 4 سبنت دید من دا ما چه بیتن دا جماره چه جماره اوستا و یک بیت نه تا گورین جماره اوستا دا و یک بیت نه تا گورین نوکه اگه از بیجم اکیتت بیجم ما آی پی که بیت آی پی من بونمونه 192 168 دوت ایک دوت زیرو اگه از بیم اوه سابنیتینگ بکم یعنی از بتیت نتورکی بکم آن بتیت هستا بکم نتورک بونمونه دو بتا بم اکتا اخیری چونکه ما گو سابنیت ماسکی به چنده سابنیت ماسکی به 255 اونه یک کلاسی 255 255 255 دوت زيرو يعني أفرسي أكتا هموانن متني أكتا آخري چه هاي هشت زيرو هاي هشت زيرو اگه با هشت زيرو ها بگورم دستکاری تدا بکم چه از بکم وان يعني جمارا بتت هوستي بكما نتورك بنو من دوا بكما وان ابا دوا بكما وان اگر من دو کرنا وان دی چند سابنیت مو چه بن ما گوده جمارا سابنیت ایسانا دو توان این چه این جمارا وان بتا اوید بوینه وان دی بتا دو توان دو دی چند سابنیت مو چه بن 4 سابنیت دی چه بن الوار 4 سابنیت ها هر سابنیت که چند هوزده هبن دی جمارا زیرو حسب کن چند زیرو من موینه با 6 دو توان 6 64 ناقص 2 دی کن دی بینه با 62 يعني هر سابنت که چند هوستتين 62 سابنت منتين باشه اگر من نتورک کمید ویشوی نبید يعني من نتورک که 100 هبن نتورک که 10 هبن نتورک که 2 من هبن نتورک که 3 من هبن آن من 6 هبن آن 10 من هبن يعني جمارا هوستد من جواز بیته حل چی است به طریقه نشم چکم چون اگر نکات چه بکم ابد اوم 4 سابنت چه بن آن تو 6 سابنت ها چه بکی آن تو هندی جمارا سابنت ها چه بکی تا جمارا چه های جمارا هوستا وکی که نهایی تا گورین چون که بوز سابنت ماسکیوانی فکسیتم هم چی که این هم ده اوی فکسیتی که اینه واریابل يعني subnet mask with the kind of variable which can create a number of subnet masks that suit our needs. هم دی جماره که subnet mask رو چکین که دیف چه بیتن؟ دیف پیداویستی همه بیتن. مثلا من نتورک که های 100 هوست بین. باشه؟ از دی subnet mask که چکم که من 100 هوستا بینید. نتورک که دی من های مثلا من بجیم 25 تی. از دی سابنت ماسک که دی چکم که 25 هوستا جماره کنیزی که 25 هوستا بده باشه اگر من نتورک که دی ها بیتن مثلا بجین
6 هوس منتي از این چی کم سابنت ماسک که چی کم که من جماره که نیزیکا 6 ها چی کده نه کمتر بس زیادتر درست ایش ریکا چه؟ ریکا VLSM باشه بجی چه؟ create a number of subnet masks that suit our needs more efficiently than a class 4 subnetting scheme could گلک باشتر بسابنته دیو من چه کردن؟ دیو مجموعه که سابنت ماسک چه کردن؟ دیف پیداویستیامن بونمونه هم بین بجین اف نتورک منته سه نتورک منته باشه الکلاس سی آی بی که کلاس سی کار بینه بو سه نتورک ها کما سابنتینگ بچه VLSM بو چه VLSM؟ چون کل وی نتورک ها اولی مچان هستانه 120 منته النتورك دوام الشاستي النتورك سام السيتي واش كم صاب نتينج عادي تشبكين ابا فيكسد لينكس دي تشو ام تشيكي ها يعني كا اي بي ما بيت اي بي ما بون مناك بيجين صاد ونوتو دو باشا صاد وشست واشت دوت وان دوت زيرو اچان سابنت الوی چی بکم حتی بو من اف نتورک لی درسو بن اگه ما چهار چی کرن یعنی هم دو بتت هستا بکنن نتور دی بیت دو توان دو دی چهار سابنت چی بن چند بده مینه بو هستا دو توان شست و چهار ناقص دو شست و دو ایره من 120 بن باشه ایره 120 بین باشه پا اگه از دو چی بکم اگر من دو چی کرم سه نتورک تی نتورک ایکه نتورک دوه و نتورک سه نتورک تی یعنی تو فیکسد لینکس گل اوی حل نبید تو بین سابنت ماسکا فیکسد لینکس چی که تو گل اوی حل نبید بو حل نبید اگر از بین بتکی ببم ایک بتا هوستی ببم وانا سابنت ماسکی به سه وقت تعولی 255 وقت آخری زیرو عمرن هش زیرو تی از با هش زیرو اگر ایکی بکم اوان دی چند سابنت بو مچبن دو سابنت بو مچبن و مچند بین مسید بین و اگر از دو بکم اوان دی 4 سابنت بو مچبن بس هر سابنت اکی 62 هوستی تی این من سابنت الفيرا یا كده متشاد بين مصادو بيسوز بين وحل شيء حل أوا VLSM بكاربينين VLSM variable links يعني سابنت ماسك خو variable بكين همي سابنت وكيك نبيتن شو دي variable كين يشوف شيء كين بروسيسر كشتوبه باشه پروسسر که چه درست بیان find the segment with the largest number of hosts connected to it باشه دیوی باشن نتورک خو بجین find کین او زورترین جماره هستا هی find the segment with the largest number of hosts connected to it دیوی سگمنت نتورک آنوی بشه نتورک آخو فایند کین او زورترین جماره هستایی پاش find an appropriate subnet mask for the largest segment subnet که درست کن آن subnet mask که درست کن که گنجای بیتن بو اوین بشه همیا ماستر باشه سابنت ماسک که درست کن که گنجای بیتن بو چه بو اوه نتورک آن اوه بشه نتورک او زورترین جماره هستا های آن ماکزیمم آن لارجست سگمنت آن بشه هر ماستر خطوه سیم write down the subnet addresses to feed the subnet mask the subnet address خود چه باشه
وقت تو آتی تا 120 هبون 120 هوست تو ده بيجي او اي بي من هي چند 192 168 اكس 0 از بكم چند و مصابنت 120 هوست داريخيدن باشي صابنت امن وقت ما تشيك دل چند دست بگد حتی چند چیدن ادرس نتورک ادرس آن نتورک آیدیا هر صابنت که دی چی بیده برودکاست اوی چی بیده وان دریخ باشه خطوه چاره take one of the newly created subnet address and apply a new subnet mask to it that is more appropriate او subnet address ما چیکنی باشه هم دی چی کن هم دی subnet mask که سر تطبیق کن یعنی هم دی subnet mask که بود چی کن که گنجای بیتید گل چه گل 120 باش write down the subnet address to feed the new subnet mask. Subnet address ما چنده؟ هم دیدنی بیسینه و دیف subnet mask کن. خطوه ششی repeat step 4 to smaller segment. دلیر را دست بگی بو او نتورک دی راتین اوید کچ کم. چند نتورک بو؟ 3 نتورک بو. هم دی چه دست بگین؟ او نتورک آمازن کش که find the segment with the largest number او چند هی؟ او 120 In the example the largest segment has 120 hosts so we must start with this segment برنده لازم هم چه دست بگیم؟ هم الوی نتورکی دست بگیم الوی بشه دست بگیم او 120 هی وقتی هم الوی دست بگیم هم الوی بگیم وورد که ده حل کن باش تراونه باش ما ایمیج خو کپی بگیم هست که بی ایمیجی اما بگه همون کن VLSM با 1 بیت اوه همون چطور من اینه باش من سه نتورکت من چه بگتین 120 هوست مایه هوستس و مایه چند 6 هوست and C hosts. خاطی مازن کن باشه بیارد که توزانیه آی پی ما چه بون؟ ما چه آی پی بون؟ او آی پی هم در کهین سابنتینگ آی پی ما آی پی ادرس 192 168 1 0 اونیم اگه هم به این بجین سابنت ماسکوی چنده؟ سابنت ماسکوی 255 255 255 2 0 یعنی ما چند وان هنم ما 24 وانه تیمونیه 24 وان و یا اخیرش ما چند 8 0 تیم اما سابنت ماسکی بیوه که کلاس فول بیدن باشه کلاس فول بیدن دیف پروسیس ما وقتی همه بین بیل اس ام درست بگین یکم خطوه ده بیدم چه بگین and find the largest segment بکن کی largest segment ده 120 هست هم لازم است سابنت کی بوده چی بکن سابنت کی چی بکن که ما 120 هست در بکن باشه اچه سابنت چی بکن که 120 هست چند بتاب کم اوان دی بوم سابنت در کبیتن که 120 هست خوبه بگیرید ها ایکیب کم بود باید که ایکیب کم پای کم دو کرنا وان جمارا اوستا کیم بیتن
بو كمن اي كراوان يعني اف بتا مكراوان باشا ابي بتا از بكما وان دي كان بد مينبا زيرو حفد مينبا اختي حف مانبا معناه دو توان حفد صدو بيستو هشت هوستي باشا ناقص دو دي كين در كبي كان صدو بيستو شش كواتا ام نوكا بين بو ابي سيجمنتي ابي بشمازن ام چه بكين ام بتكي وال بگرين ايك بت وال بگرين وكو چه ايك بت بكينه نتورك يديش ساب نت مينبا بمون چه بيدن دي دو ساب نت چه بن چونكو ساب نت ما قلت يساوي چه ساب نت ساب نت يساوي نه دو توان ان آن دو توان دو باشه حوجینی هم جاره کوچین اینی بینه دو توان دو دیگه چند دیگه چهار بس ما چند بریم ایکو بریم دو توان ایک دو ساب نت دیومون چه بن باشه امازون دو ساب نت دیومون چه بن هر ساب نت که چند وزده بن number of host اكسانا دو توان چند دو توان حفت ام ناقص دود گنجی نمین تبا چند 128 ناقص دو دبیتا چند دبیتا 126 يعني أبى بيتفيامنا ليرة بيداويستيامنا ليرة بركتن باشا أو بيداويستيامنا صادو بيست هوستان ديف أبى معادلة دي شلامن در چه بیدن ده نتورک ما چند و چند بید نتورک آیدیامن در چند دست بکد و ما چه ما ای first IP و ما ای چه last IP و ما چه برودکاستش ما يلا اي بي ما يتشامت اعولي صادو نوتو دو صادو شست واش دوت ايك دوت زيرو فيرست اي بي دي بيدا چند فيرست اي بي دي بيدا صادو نوتو دو صادو شست واش ايك ايك فالاست اي بي ما چه آزانی 126 192 168 1 126 برودکاست چند موقع؟ برودکاست بیده 127 باشه 192 168 1 127 يا برودكاست يعني نوكا ادريس هر دو سابنيت بن من اقول دو سابنيت دي چبن ادريس هيك چنده نتورك ايدي هيك چنده اوه 192 168 x0 بايا دوه سابنيت دوه سابنيت دوه دي سابنيت ماسك يعني نتورک آیدی آوه دی بیده چند سابنت دوه؟ سابنت دوه نتورک آیدی آوه دی بجین نتورک آیدی چنده؟ 192 168 128 باش چند نتورک ماینه؟ نتورک اکچو آمازن چند بود؟ ما سه سيجمنت تي سه بشه تي بشه ايكي چو ابي چند او بشه چو باشه او ما نتو سابنتك بوچي كر سابنتوه اوه باشه او نتورك آي دي او برودكاست اوش فيرست آي بي اوش لاست آي بي سابنت ماس كي بيدي چند بيد سابنت ماس كي بي نتوركي چنده 155 155 155 228 بو چکو ما ایک بت بر انیه ما ایک بت کرا وان آبه ایک بت ما کرا وان
ایک بت ماکری وان یدی همو زیرونه بعد سابنت ماسکی بدی چند بی 128 بیتن و از دید بیش من چه مایانو کن ما سابنت اکادی مای ادرسی وی اوه و من دو نتورکی تاین آن دو بشت نتورکی من تاین ایک الوان 6 هسته تاین یا دی 30 هسته تاین باشه چه بکم حتی او از 6 هسته دست بخم از این دی سابه نتورکی اوه سابنت مای اوه دا باش کم اوه سابنت مای اوه دی چه نکم دی دا باش کم اف سابنت که از بیم دا باش بکم چند بتید وی بکم وان دا بوم 6 هست در کبن دو نه چند بکم وان دو یعنی که سابنت ماسکی بی چنده سابنت ماسکی بیش حالیه صادو نوتو دو تو بکم صادو نوتو دو نه بو دا بکم صادو نوتو دو دا بومن 6 تو دو هست بمین نبه يعني از دوی سابنت دیسا پارتیشن کمر باشه اوی سابنت دوی اوا چند آی دیوی 192 168 128 دو بارا چلی کمه و دا باش کمه و تقسیم کمه آن پارتیشن کمه بود با اوی از بیم و مجموعه هستا در کبی چند 6 هست يعني معنی از دی چه گورا کاریه کم دی گورا کاریه سابنت ماسکیوی کم اگر من گوران کاری نکر با فیکسد با یعنی که فیکسد با نه واریابل با دو سابنت ماسکی چند بید؟ 128 بید بس از این تغییر کم گورم دی بتا کدیش کمه چه کمه نیتورک دوام چه در که بیتن؟ 62 یعنی نو که از بچم بجمه نیتورک آی دی و فیس آی پی و لاس آی پی و برودکاست یت اوه سابنتو که از چی کم بود چم او سابنتو از چی کم او 6 آی پی ها بتمنده چند بین نتورک آیدی آوه نتورک آیدی که چند دست بکد 128 دست بکد الوی آی پی دست بکد باشه اوه 128 بس آی پی دی بیده چند 120 نه لاس آی پی چنده بو 192 شماره اوسو چنده شماره اوسو 62 هم دائما ناقص دود کن بجین چند دود توان مثلا این او اینه چه جمارت ماینه بتید زیرو ناقصا دو چونکو ایک دی بیته نتورک آیدی یکیش برودکاست اگه هم بین اوه کم بکن گل وان جماره دی چند بید گل 62 چه در که بید؟ 109 در که بید نه؟ 109 در که بید 62 تا زایده و بگه چند در که؟ نود در کرد برودکاستی بیده چند؟ برودکاستی بیده بیده 191 اما لاس آی پی اوه 109 ما ایکو کم کری او ما باش اما 109 سابنت ماسکی بیده چند لید؟ سابنت ماسکی بیده چند؟ 155 155 192 ساکی سابنت ماسکی بیده چیه؟ واریابل ما بیره چند تا بو؟ 128 بیره چند بو چند؟ 192 آتا گورین باشه واضحه حتی نکه باش